حكومت ده سومالي لان ايا فرين ادق وحاو در تاي دولت ده فدرال كاه سومالي علي محمد ورعادي وسيركي هوري ارميها قده هادنا اهلا تليها مدحوينها ايا دولت ده سومالي وحاو كويدي ييني كسو هرتي دو قد يد سومالي لان دولت دي شعبة وحي موچنسا مددي اي نكا قوني سوماليا تلابوين كي اي نقادي ني اي هرمر كنو سمين ني انو نقضي مد عالمكو سود ويو او اي قرطان ان اي نشال اي ندولة دهين ماان تانا اي ندولة دهارو تاگر نهي سيدا او قيد اي وارهين تلماميسا او اندكيشنو اه ان سومالي لان اي قرق او سهران تهي ان اي هشو اعتراف كي اي هلقن كدير iyo wadada dheer ay u soo martay marka taas waa ta talabada Soomaaliya Soomaaliya runtii waxa muuqata inay ku jahwareertay oo ay war weyn iyo walaac ka qaaday horumarka balaaran ee Soomaaliland ee adduunyadu u ixtiraaftay oo ay maanta u aqoonsatay inay tahay dal istaahila in xornimadii ka luntay lixdankii dib loogu soo celiyo taa miyey waxyeelayn kartaa hadalladooda أنا وعد كلام الشيخين لكن إنجليزكو وحويان مرخاتيغا وهو الرئيان نمبر وانكا قبل نمادة سومال لدينا تايم من عيدنا حكومين وعيدنا كتير سنين عيدنا آن لقيرد السوريين يدبوا اعترافان وصومالي آن يكون حنين ومرخاتيغا كل يوق وإنجليز وحويان دولة دي أي محاهي بروتكتريت كواحد سومالي لان أي نسيدة سنت المانا قريمت كا أي نوقتية دي عدكاية عسيريدي هراء إنه قوة النولين مركها إنجليزكو ما هني ما يلا هذي تليان ما هو خلدين تليان يوحي دنا ولا نكران لكن إنجليزكو هو إني من أق حكتة يمرنك يوحي هيان يبين تيكون شقينا يعني وإني من كور هي وإني من كي سومال لاد سيي حرية ده يو سومال يعني كم دعين وإني من كي أوجا إني الدولة هاي المدو وإني من كي هنتي عين سكو خلافني بريجا inay ku moowliska galro laakiin inagu aynu ka dooranay inaynu bal Soomaali weyn isla doono mar hadii himiladeeni Soomaali weyn ay meesha ka baxdeen inaynu saaxiibadeeni Ingiriiska ugu horeeyo aynu taladoodii iyo wixii markii horeba inala damacsan dib ugu soo noqonay xuduudii ay noo jeexanay Ingiriiska iyo Talyaaniga u dhaxeeyeen aynu dib u soo xilo khaladkii horeba Soomaaliyeen ka soo noqono ayaa meesha taalo oo waajib ah marka wax weeyaan wuxuun bay muujiyeen nimankaas وزيركو كلية ماها حتى لعاي نمانكي حلبانا دها اي سيب بيرسونا دها وعاين تاسونا وحي موچان ايسا عداود اينان كو تلقلين او محو هاي اينان سيد المودينين ان ما مركا صومالي او ينوقبو تاسونا وحي او باهان تهاي وما انتا ان كو برارو تينا يا او مدر هير صومالي لان خاصهان دلين يرادا قلاء فيسبوكي دا ايو يمحو هاي ميالها لقاو دها العالم كيمكا inay ku muxuu hayay baraarugan cadaawada inaga furan Soomaaliya LDDN horumarkeena iyo nolosheena waxaan la yaabanahay oo su'aal iska weydiinaya intay ka xumaanayaan ay ka calool xumaanayaan roog cas ee madaxweynaha Soomaaliland mudane Muuse Biixi loo dhigay Addis Ababa ee u waxale inta ay ka xumaanayaan maxay xumaan waayeen dhiga cas ee bulshada reer Soomaaliya imaane walba xamar ku daadanaya maxay intay ka xumaanayaan Soomaaliland oo dunida u hadlayso oo leh nimanka weyn xaqooda la siyaalay ictiraaf ah intay ka xumaanayaan maxay ugu xumaan waayeen Soomaalida toddobada meelood iyo toddobada dowlad xamar ugu qaybsan ee ay muxuu ahaayeen dhibaatadii cadaawaddu dhexmarayso imaane walba aan aragno dadkii reer Soomaaliya si ay u dulmi yihiin waa wax la yaaba waxaad moodaa inay horumarka Soomaaliland uu kaga daran yahay dhibka gundahooda yaala inuu horumarka Soomaaliland ay ka nacab yihiin oo ugu daran yahay oo ay uga feejigan yihiin oo iyagoo waxaas u dhexeeda ka socda inay haddana ilaa iminka meel alla meeshii Soomaaliland inuu waxtar u tahay laga maqlo ay luxudka la soo kacayaan iyadoo qaar ka dambe aasan yahay ama qaar ka dambe dib ku daayo marka waxaan kelin maanta oranayaa waxa weeye ummadda reer Soomaaliland inaad aragtaan cadow kelin maanta leenahay waa maamulka Soomaaliya ka dhisan cidda hortaageenay waa nimanka cidda aan ogolayn in meel marno waa nimanka waa cid kasta oo damacdeen in waxna la qabto ilaa sanadadii imika u dambeeyey haddii aynu cid la kulanno haddii wax laynoo qabanayo cidda mar walba halkaa la soo taagan yahay waxba loo qaban
يان لورد قاعد ومامور كا سومالي كتيرة دتك الشعب كرير سومالي هو دت دولمن إنه ودي إله إله بيرقوم محمد قناة هو إنه قبل نبدأ نكرر نغني لكن هو حيان ترى هو ورابياشاس اللي بيحيون ما هي ورابياش قوله ورابياشاس هو ما أنت حرضه هو حريسنا وما دخل سومالي بلن بلك يو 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 نبض قليه دخله يو مانو البقرة حي دواتي كتيرة أي واحد يسيء واي أي واحد لحقله واي مسلم يقال منا هو سام ما أنت عيان درن لكن نقول نصيب بين الله هاي دبك استهين قالوا لكن ما أنت واحد من هني مرحورة ومحو هاي هدي دنيا عالم كيس كده الصومالي أو منا والله يابا كوي هذا الصومالي كحرنته حر مذا سومهلا نووي كم حنا إنجليز بينو كقانوني بقرطوية الإنجليز كهاي سك لكمت كني محكمة العالم كي تعلى UN كي تعلى وحيكون حلنت هاي إني نقول نقول ضد ديديكيتلا أو الديارة إني محو هاي قبل نمدو دي بقاطان وانا نموتشنا عالم كوي نموتشنا وانا بسنا تلابك استود دول نمل لي نجد دوني أنت عين سومنا دي بقى صنع نقول حلو نقول سعشنا والله أركي وانا تامان تكنتي إن دول دي إنجليز كي سكون دوين محو هاي تعلى هاي بريجي هرة إنه يمانت إنه دودو ويعالم كنا كنا عليه سوكو وكلو بدنا ويكوحيقان وحن كرور ما حدنا غيا دورد يتوب دوسي ونكسن وصور دوسي مدحوين ها سومالي لان رقي بارلمان كإنجريز كها ينا وارو ما حدنا غيا وحن لايه هاي أيدو هاي سكاعو دو لكن إنجريز كوحن قول لايه هاي ويسعون نقو وصعون ايا لكن أيدو ويسكاعي سايا نقلو ديقن وحل كاسو لو قلسو دوادا وأنا أم حنا قينا عندنا نحيو مدرسة سومالي لان الحل بعنا دا يو دولة إنجليزية ورمتي ملقي ما بدن يسكت عقتي يساحب هذا كله بدن سومالي لان دين عتاجن لما أنتوا ما حنا يو حنوسو جديننا هنا يتعي وحن وحن نقول لنا هاي سومالي نكون حنا عنا جانا وحن تاي قوة يسكت دا سومالي قوة دا عالم قاعد يسوق هاي تمادنا إد نقول علين كرتاع من وخص بكرتاع ما شرتو سومالي تاقا هذا الله مبعي نوتا الله غير سومالي أنه مكال محوال حكومة ما أنت إنه أولاد كوضا نولانو يدب إنه ترافنو الله بدل أو صاحيب أو ولالا أو درسان نقولنو الله بدا سوك على دورتا لكن وحن كلي كوشرتان كبح وليقين باداد محوها قيدية كحالي أو سومالي لانا كو هايستحمل أو واحد لانا سومالي يعني واني مكال إنه قوري إنه دولة داسة إنه أشخاص أما شقتي أما جدي قافلة ذكها لي إني أورس دار إلى هذا سومن لا تبرم قاينا دور شجليسة وأنا وحيابها ما أنت وهو عن نبت جليدة دخلت شرته وحوي أن تذكى عن أحين إن إن دتشينيس كأنا حين أما وطنين تأنا حين إلا هو هيستمعش إلا كل يبسنه يو الميسان كي أي وحكو كل هلي لاين غير كونفريتكو مر بقوله يبستها أي سارة يسد بدنا حق بتد لو كل هلي يبك وأني منك وهو عن niman kaana waxaan leenahay warwaarkaysano dadkii ay ka soo jeedeen waxa lagu sameynayo actina lagu qalaya actina waxa lagu sameynaya iskaga soo baxaynta in kaartii ilaahay ku dhicin inta aan leedi ku biirsan marka waxaan leeyahay Soomaaliland ilaahay waxa uu bareyna inay horumar iyo wadajir ay gaadho sidoo kale wasiir hore Cali Maxamed Warran Cade ayaa eedeymo waxa uu soo jeediyay gudoomiyaha xisbiga mucaaradka u cid engineer Faisal Cali Hussein Faisal Cali Warabe ma horta waxa weeyaan mid waan ka xumahado ninka Faisal Cali Warabe runtii aan waxaan aqaanayni wadaniya mucaarad ha ahaado de kursi ha doonayo laakiin markii qadeedda Soomaaliland taagan tahay inaani muxuu ahaay nin ruux ma aanu noqonin nin bir laban kooga xaga لكن هذه برتي شيء لسنة يسوب الدلو وينتوسين دونا إن شاء الله ودي بينهم كرجال دونا سواء واحد تذكر لبنان كموضة قصليسو يسجنا واحد كله تلنا يا هذه أي قرط حاجة كلو قد عضو ولا قرط ماي هنا نقول جديد أو نقول هل كيس مال نتكو برتة وطنية ده هيدي إنه دل كيس وسوي شيء ده وهل كيس كوضو وأنا الروحين وحوجا غير كرسي الكردي حي سياسة سومالي لا تحت الله يعني إسكي خلط من عدو سومالي لا اللي يبغى يسوي شيء دنيا أبتقي ما له توي له حلو حبينا ورعدو كرسي شعلي هاي لبض يدوب وان كرسي شعلو ده أسبوع كان قيل لي يمكن له تاج لا هي هاي لو قرتي لقاها لي مركبته حلاها إن شاء الله اللي بده نحبه هاي مني ويدلالنا
بريتنا أنا ينوفر دونا متخلو إن شاء الله هو يصبح دونا عديدة حيب تقول هذا كحل يسوع هديك لنا عندنا وتصبح دون تا مركب واحد لي هاي فيصل سومال لنا وكم فرد ده إنه سمو دلكيسيو أنت هل جبوا سوتشري يعني ممكن بعدي شري وحن آد ولا يعبي نزل كفر هذا ومحوا هاي ملها بس محوا فيسبوك وكشرة نكاسو وحو سعد وشيجية سو كفر ولا شيء وحي سومال لنا تحدى قالتها يو حدا خير سومال لنا لوجيستي وحو يروح عن هذا تيجي شري جري هلكن وما ده خير سومال لنا وحنو سو تجنبوه إنك غير سومالي لا ده إيه هرجسية برعية بربرية بورة متشوقة إن محو هاي إيه هرجابو هدي لو أركب بابور قروح بدن أما لان كروز أما بابور يرو قروح بدن إن هبين بني كسركال كأه سومالي كسو شيء ده إيه هيجي كلي إنتو مجال الصوغ قروب مجال ساو إيجو بابور هو كدونا إنتو نكيل ها صوغ حيو أو قروك صوغ حيو أو برتاح لقرو dabeedna in kale lagu xirey baa wuxuu isagu qaadin jiray dabeed markii laga daba yimaado la yiraahdo SNM buu taar u diray oo wuxuu taagnaa halkan inda deere agteeda ayuu halkaas meel taar laga diraa markii si loogu xalaashado dhigooda si loogu xalaashado xoolahooda dabeedna wuxuu habeenki dambe aniga halka aan imkay inda deere ka dhisan yahay taagan oo baawur qurux badan wato laba nin oo aan mid ka yar soo Soomaaliland ahayn ayaa idinaga wareegay walna kaxay birtiix wal rigeeyay dabeedna baawurkii baa la yiraahdo xila dabadeen nin meesh joogana gartay iyo warden nimanka nimanka ay raadin in maaha nimanka nimanka idalka ay raadin in maaha dabadeen madax xal lagu waxay raali hadba waa la idku khaldaba baawurkii ninka haysta dabadeen ka su'aal baa la wadi waxa maxay ka dagaalamay reer Soomaaliland iyo sanamo wuxuu yiri waxaan aniguba ka dagaalamay lahaa iyo gumaysiga lagu hayay ee baawurka loo qaadanayo ninka reer Soomaaliland watee quruxda badan ninka Soomaali uu qaadanayo ciidanka ayay ka dagaalamay ee uu ogihay ee فايسل على وراه إني تاسكون علي إيه الفيجة يشوف سومالا مركا نين مانتا تا يوح حمري يلا يوح مانت سومالا تسمى كرا ما ها هذا الكلام شيء دام باقي كأنا أبتقي فنتي إيه رما كنت لا بحوي أنسى أبتقي إن فايسل على وراه بين دوي وتعيد وحوري وتي عن شجع دوكيلا وان شالله بيت مكيلا بحوي إن شاء الله مركا نكون بحوينا كصدر بحوينا كصباحا بريه روحي بلن قادو وسير لكن أنا وحنو بلن قادت وأنا وحوين مركا إن أنا دول دي ذكسيه مركا وحنا أبتها بغنن مرنا ما لوك الله دعي ماي ما حلو ما حلا ده هاي إن مدن هدي عن أر سمستا أو مركا أر كصباح أي أنا سجا وقبلن قاضي يا إن هو من أتني أبتي أدمن واريس ببريا سوي بلن قاد أنا وزيرة وأنا وحبه هينين أيوه لا أكو حاجة جد ولا أنا يوم كمرك أبو حلو وأنا جايتشني يا دليلة. أحمد سكي إبراهيم تلفزيون كسيبيه.